troisième question A. Montrer que racine de 2 n'appartient pas à l'ensemble Q. هاد السؤال هذا جد بسيط وكذلك بزاف ديال التلاميذ اللي ما لقاوش فيه مشكل، ولكن تلقاه في الفرض يا اما راسين دو 2 ولا راسين 3 راسين دو 5 راسين دو 6. انت المهم تدرب عليهم كاملين تقريبا عندهم نفس الخدمه. شوف معايا. Pour montrer que racine de 2 n'appartient pas à l'ensemble Q, on va utiliser le raisonnement par absurde. هنا عندنا racine de 2 n'appartient pas à l'ensemble Q، حنا نقولوا راه appartient à l'ensemble Q ونخدم عليها وفي الاخير نلقى شنو؟ نلقى كونتراديكسيون وغادي نستنتج باللي فعلا باللي racine de 2 n'appartient pas à l'ensemble Q. شنو نكتب؟ On pose que racine de 2 appartient à l'ensemble Q. Si un nombre appartient à l'ensemble Q, le cours des ensembles tronc commun, c'est-à-dire que ce nombre s'écrit sous la forme de A sur B, tel que A appartient à l'ensemble Z, B appartient à l'ensemble N étoile. Quel que Z étoile, c'est صحيحة ما كاينش مشكل. Racine de 2 s'écrit sous la forme de A sur B avec A appartient à l'ensemble Z et B appartient à l'ensemble N étoile. وما ننساوش واحد la condition. Le PGCD de AB égale 1. علاش قلت égale 1؟ يعني هاد لي زيليمون اللي يكونوا الفوق والتحت يعني في النيميراتور وفي الدينوميناتور خصهم يكونوا irréductibles. انت نقول irréductible شنو معنيتها؟ غير قابلين للاختزال. مثلا 4 sur 7 5 sur 6. هنا كنشوف لو ديفيزور دو 4 سي 1 هنا لو ديفيزور دو 7 سي 1. يعني اللي مشترك بيناتهم هو 1. يعني ما كاينش شي ديفيزور اخر من غير 1 اللي مشترك ما بين 4 و 7 وانا ما بين 5 و 6. على العكس لا عطيتك 4 sur 6 هذا عنده واحد ديفيزور اللي هو 2 وهذا عنده ديفيزور اللي هو 2. يعني البي جي سي دي ماشي هو 1. باش تفهموا شنو المعنى ديال لو بي جي سي دي ايغال 1. يلا نكملوا. انا باش نحيد عليا لا غاسين شنو ندير الكاري. دونك كتولي 2 égale A carré sur B carré. متفقين؟ يلا donc A carré égale 2B carré. هنا B carré fois 2 هي 2B carré هي هنا A carré. وانا توصلت بلي A carré égale 2 fois un nombre. ملي كنشوف 2 fois un nombre يعني مثلا A carré égale 2 fois K هذا معنيتها بلي A carré c'est un nombre pair. Alors A carré est pair. كنا شفنا من قبل si A carré est pair donc A est pair aussi. كذلك تا A راه pair. ملي كيكون A pair شنو معنيتها بلي A s'écrit sous la forme de 2K tel que K appartient à l'ensemble N. مزيان لقيت بلي A c'est un nombre pair. يعني دابا شنو غندير غادي نجي نغومبلاسي هنايا. قلنا A c'est un nombre pair. شنو غادي نكتب بلي A carré شنو قلنا on a A carré égale 2B carré. نزيدو عرفنا بلي A c'est 2K donc on va remplacer A par 2K تولي 2K le tout à la puissance 2 égale 2B carré. C'est 4 K carré égale 2B carré. 4 شنو هي 4 c'est 2 fois 2 تمشي ليا 2 مع 2 شنو غتبقى c'est 2K carré égale à B carré. هنا لقيت كذلك B carré égale 2 fois un nombre. Une fois لقى B carré égale 2 fois un nombre, c'est-à-dire que B carré c'est un nombre pair. مزيان. Donc B carré est un nombre pair. ملي كنلقى B carré pair d'où B pair aussi. دابا شنو لقيت في الاخير بلي A pair وكذلك B pair. مزيان. الا كانت A pair B pair هذا كيعني بان لو بي جي سي دي ما غادي يكونش هو 1. واش متفقين؟ فهمتوا هاد القضيه ديال لو بي جي سي دي ايغال 1؟ يعني في الاول شرحتها لكم شنو معنيتها. يعني كاين عندي دي زاليمون irréductibles مكناش نبسطهم اكثر. ولكن شنو لقيت في الاخير بلي A pair يعني واحد العدد زوجي مثلا باغ اكزومبل 4 لقيت B كذلك تا هو pair مثلا 6 4 و 6 راه لو بي جي سي دي ديالهم ماشي هو 1. عطيتكم باغ اكزومبل. دونك لو بي جي سي دي في هاد الحاله هادي ديال A pair و B pair غادي يكون سيبيرور ايغال 2.
ماشي ايكال ا 2 حيت بزاف ديال التلاميذ كتبوا لي ايكال ا 2 قلت لهم لا غلط تنشرح لكم في الفيديو. يعني علاش ماشي ايكال ا 2؟ باغ اكزومبل عطيتك ا لقيتها بير مثلا هي 12 حيت الا ما عرفاش شنو هي، قال لك بير وصافي سيكري سو لا فورم دو 2 كا، يعني يمكن لا تكون 12 و بير لقيتها مثلا هي 36. شنو هو لو بي جي سي دي في هذه الحاله؟ شنو هو العدد اللي كيقسم 36 اللي هو 12 و12 اللي كيقسمها راه كاين هو 12، يعني لو بي جي سي دي يكون في هذه الحاله اللي هو 12، يعني ماشي هو 2. واش متفقين؟ يعني باش تفهموا مزيان سي كوا لو بي جي سي دي. Et cela c'est absurde. Donc racine de 2 n'appartient pas à l'ensemble Q. نتمنى تكون مفهومه وواضحه. بالنسبه لا كيسيون بي سبقوا وشرحوهم واحد التلميذتين، واحد الشرح رائع تبارك الله عليهم، يعني بلا ما نعاود الشرح ديالهم غادي نمر مباشره للسي. سي montrer que racine de 6 n'appartient pas à l'ensemble Q. Racine de 6 n'appartient pas à l'ensemble Q. قلنا هذا كذلك يعني بحال التمارين هادو دائما كنخدمهم بلو ريزونمون باغ ابسورد. دونك اون فا utiliser لو ريزونمون باغ ابسورد. واول حاجه ندير اون سيبوز كو racine de 6 appartient à l'ensemble Q. وفي الاخير نلقاو واحد الكونتراديكسيون، يعني اون فوا كنقول ان نومبر appartient à l'ensemble Q c'est-à-dire que racine de 6 s'écrit sous la forme de A sur B avec A appartient à l'ensemble Z et B appartient à l'ensemble N étoile. وما ننساوش واحد الشرط كذلك شنو هو ديال لو بي جي سي دي entre A et B c'est 1، يعني قلنا que A et B sont des éléments irréductibles. مزيان، يعني فون كنقول racine de 6 égale A sur B، نكتبها هنايا racine de 6 égale A sur B. cela implique شنو ندير اول حاجه غادي نحاول نزول لا غاسين شنو تولي 6 égale A carré sur B carré. مزيان، شنو ندير دابا que A carré égale 6 B carré. مزيان، يعني une fois ملي لقيت بلي A carré égale 6 B carré donc A carré c'est un nombre pair. علاش؟ لان بامكاني نكتبها هي 2 fois 3 B carré وهذا كامل نعتبره هو K. donc A carré s'écrit sous la forme de 2 fois K. واضحة؟ يعني نكتب cela implique que A carré est pair. قلنا إلا كانت A carré pair alors A est pair aussi، يعني كذلك هي pair. مزيان، يعني ملي كنقولو A pair donc s'écrit sous la forme de 2K avec K appartient à l'ensemble N. نكمل A carré égale 6 B carré. شنو عرفنا من قبل بلي A carré égale 6 B carré، عرفنا بلي A c'est un nombre pair، يعني بإمكاني نكتبها هكا 2K à la puissance 2 égale 6 B carré اللي غتولي هي 4K carré. 4K carré égale 6 B carré. هنا بالإمكان سامبليفيي شنو تولي سي 2K carré. أنا غادي بلي زامبليكاسيون 2K carré égale 3 B carré. d'où 3 B carré 3 B carré est pair. donc 2 هنا كنشوفو بلي 2 divise 3 B carré، وهنا كنشوف 3 c'est un nombre impair، يعني ميمكنليش نقول 2 divise 3، يعني 2 غتكون divise B carré. نعطيكم غير مثال، مثلا نعطيك 2 divise 3 fois 4، وهذه راه فعلا كاينه لان 2 divise 12، 3 fois 4 c'est 12، جوج يقسم 12. واش 2 divise 3؟ نو، مي 2 divise 4 هي اللي قلت لكم هنا. يعني شنو غادي نقول بلي بي كاري سي ان نومبر بير. واش واضحه هذه؟ يعني الا كانت 3 بي كاري اي بير الوغ بي كاري اي بير. بي كاري بير شنو كتعطينا في الاخير بلي بي اي بير. c'est-à-dire que B s'écrit sous la forme de 2K' avec K' appartient à l'ensemble N. بما أن A pair ou B pair, alors le PGCD entre A et B c'est pair égal à 2. Et cela c'est absurde. ما يمكنش لأننا وضعنا في الأول بلي le PGCD entre A et B c'est 1. d'où شنو غادي نكتب donc
racine de 6 n'appartient pas à l'ensemble Q. واضحة؟ ونمروا آخر سؤال. ونمروا la dernière question. Montrer que racine de 2 plus racine 3 n'appartient pas à l'ensemble Q. Racine de 2 plus racine 3 n'appartient pas à l'ensemble Q. La première chose qu'on va faire, on suppose que racine de 2 plus racine 3, c'est un nombre rationnel, appartient à l'ensemble Q. Si ce nombre est un nombre rationnel, alors s'écrit sous la forme de A sur B avec A appartient à l'ensemble Z. B appartient à l'ensemble N étoile. أشاركم تدربتوا عليه وليتو كتفهموا ولا كيجيكم ساهل. A le PGCD AB égale à 1. هادو من أهم الشروط اللي كنوضعوهم. شنو غادي ندير؟ غادي ندير الكاري كذلك باش نزول هاد الغاسين. Cela implique que racine de 2 plus racine 3 plutôt au carré égale A carré sur B carré. Cela implique 2 plus 2 racine de 6 plus 3 égale A carré sur B carré. Cela implique 2 racine de 6 plus 5 égale A carré sur B carré. C'est très bien. D'où 2 racine de 6 égale A carré sur B carré moins 5 5 بشات تولي moins 5. مزيان. 2 racine de 6 هادشي علاش باش نخلي انا racine de 6 و racine de 6 عارفه ديجا من السؤال السابق شنو كاين. خليك معايا باش تفهم مزيان علاش انا بالعاني خليت racine de 6 هنايا. هيا A carré moins 5 B carré sur B carré. باش نخلي غير racine de 6 شنو تولي racine de 6 égale A carré moins 5 B carré sur 2 B carré. لاحظ معايا مزيان. حنا كنعرفوا بلي A appartient à l'ensemble Z. دونك A carré تا هو يكون appartient à l'ensemble Z. B كذلك appartient à l'ensemble N. ملي نديرو الكاري غادي يبقى appartient à l'ensemble N. moins 5 يولي appartient à l'ensemble Z. ملي ندير بيناتهم لا ديفيرونس هذا يكون كاملو appartient à l'ensemble Z. مزيان. هنا عندنا بي ابارتي لونسومبل ان ايطوال. ملي نديرو الكاري يولي ابارتي لونسومبل ان ايطوال كذلك. ولا نضربو في 2 غادي يبقى ابارتي لونسومبل ان ايطوال. هنا عندي ان نومبر ابارتي لونسومبل زد سور ان نومبر ابارتي لونسومبل ان ايطوال. سيتادير سو نومبر ابارتي لونسومبل كيو. وحنا عارفين بلي راسين دو 6 n'appartient pas à l'ensemble Q. Donc un nombre rationnel égale un nombre irrationnel. عدد كينتمي لونسومبل كي كيساوي عدد ما كينتميش لونسومبل كي. اي سولا سي ابسورد ما يمكنش. واش متفقين؟ دونك غادي نرجعو من الاول وغادي نكتب دونك racine de 2 plus racine 3 n'appartient pas à l'ensemble Q. نتمنى تكونوا فهمتوا مزيان ليكزيرس نيميرو 4 واللي عاودوا هاد التمرين وتمارين واحده اخرى ما تقتصروش على هاد الشيء. عندكم شي سؤال ولا شي اقتراح خليوه لي في لي كومونتير لتحت حتى نتلاقاو في فيديو اخر. تهلاو في راسكم. مع السلامه.